مستمعي الماسينغ راديو، السلام معي عليكم. الاعتبار الوضع اللي وصلنا الى الممول. الموضوع ديال اليوم هو واحد الموضوع شويه حساس، هو موضوع اللي دار واحد الضجه كبيره. مستمعي ومتتبعي الماسينغ راديو، مرحبا بكم في حلقه جديده من برنامجكم مع اسماء العلوي. برنامجنا اليوم او العنوان حلقتنا اليوم هو معاناه الجاليه القاطنه باسبانيا مع تداعيات جديده. حنا عرفنا كلنا مؤخرا بان الازمه السياسيه ما بين مدريد والرباط كانت يعني ازمه كبيره، وكانت الوضع كان مشتد بزاف. فلهذا المغرب قصى او لا حرم اسبانيا من مداخل عمليه العبور واللي هي عمليه مرحبا. فحاليا عمليه مرحبا 2021 بحيث ان عوده المواطنين المغاربه القاطنين بالخارج سيتم عبر مينائي سيت بفرنسا وجنوا في ايطاليا. الجاليه المغربيه باسبانيا كاين فيهم اللي كيقول لك الا كان الموضوع عنده علاقه فعلا بكرامه بلادنا، والا كان الموضوع عنده علاقه فعلا بالسياسه، فاحنا ما عندناش مشكل. كرامه بلادنا اولى واهم. كاين الناس اللي كيقولوا بانهم متضررين، كاين الناس اللي كيقولوا بانهم يعني التكاليف والمصاريف ديال السفر غادي تكون كثيره، خصوصا اننا في فتره ديال الصيف، والفتره اللي كتكون فيها يعني الناس كيرجعوا للمغرب، كيجيو يشوفوا عائلاتهم، كيجيو يشوفوا والديهم، كيجيو يشوفوا الناس ديالهم. غادي غيكون المصاريف غاليين، وخصوصا ان الشروط اللي تفرضات هي شروط قاسيه. دونك كيل سونس حنا ما غنقولوش بانها شروط قاسيه، ولكن غادي نقولوا بانها شروط اللي جميع الدول فرضاتها، غير هو بنسبه حنا راه واصلين حتى ل 5 مليون ديال الجاليه القاطنه برا المغرب، والجاليه المغربيه بالخارج واصلين حتى ل 5 مليون شخص. فهنا غادي نعيطوا للناس اللي غيشاركوا معنا ارائهم، وغادي يعطيونا توضيحات اكثر، وغادي نشوفوا منهم المؤيدين والرافضين. خليكم معي. الموضوع ديال اليوم هو واحد الموضوع شويه حساس، هو موضوع اللي دار واحد الضجه كبيره. الو سيدي انس، مساء النور. مساء النور. معك مدام اسماء العلوي من الماسينغ تي في. شرفين. سيدي انس، ممكن تعرفنا على راسك؟ اوكي، انا سناوي ولد محمديه، زريت محمديه زريده وخلوق ايتترا، وجيت لفرنسا صافي 7 8 ابوبري تقريبا 7 سنين ولا 8 سنين باش جيت لفرنسا، وخدام هنايا طونك responsable de réglementation des émissions polluantes. سيدي انس، القرارات الاخرى كنظن انك انت من الناس اللي غاديين معها والناس اللي متبعينها، بحكم انك من الجاليه المغربيه المقيمه باسبانيا. من الجاليه المقيمه باسبانيا كنظن. نو فرنسا. فرنسا، عفوا. فشنو بان لكم في القرارات الاخرى اللي اتخذتها الحكومه؟ ديجا لي زعما القرارات لي ديسيزيون اللي اتخذوا هذه تقريبا اللي اتخذوا الاخرين، انا متبع هادشي دوبي الكوفيد. دوبي الكوفيد نشوف لي نيوز، نشوف لي كومون سا سباس او نيفو دو دبلوماتيك ما بين المغرب فرنسا الاسبان لونيون اوروبيان. دونك يعني عندي واحد الفولو اب كبير، زعما ان هيستوري كبير ما بين نهار اللي وقع الكوفيد لي فيرميتور دو فونتيير جوسكا بريزون. بالنسبه ليا القرار نقدروا نترونشيو لثلاثه الحوايج. كاين التصنيف الاول، انا ما تندوش دابا بالعاطفه، كندوي غير حساب صابون كالكولاتريس، ما ندوش العاطفه تا مغربي داكشي. العاطفه ما ندخلهاش باسكو العاطفه سا بريم افون تو. نبغي ندوي بالعاطفه نقول لك لا فوالا، وخا ندويو دابا مع ولكن on mettant les points sur les i ou là en parlant d'une manière logique, ça va nous aider à mieux comprendre la situation. Voilà, il faut être subjectif. Ok, parfait. Donc du coup انا دابخل القرار اللي شفت، انا ما نكذبش عليك، انا الخدمه ديالي
انا خدمه ديالي تنخدم مع لونيون اوروبيان دونك جوست بور تو دير الباك اللي عندي هو انني ما تنتيق حتى شي حاجه من غير اوفيسيال اوكي داكور ما يمكنش ندخل شي حاجه لراسي ما يمكنش نامن بشي حاجه اللي من غير اوفيسيال دونك اي حاجه نقدر نقولها لك دابا ça est basé sur des faits des communiqués officiels ما نقدرش نقول لك شفت ولا قالوا ولا ils sont en train de préparer quoi que ce soit دونك انا بالنسبه لي قرار ثلاثه الحوايج اللي فيهم انا d'accord ثلاثه لي بوين لو بروميير بوين c'est la clarté de l'information بالنسبه ليا elle est floue on parle كنهضروا على le passeport vaccinal au premier moment, d'accord. On parle deuxième moment PCR. On parle troisième moment PCR plus le passeport vaccinal. Donc il y a plusieurs points d'ambiguïté qui sont communiqués. Je pense je vais juste vous arrêter le petit point. Il n'est pas demandé le passeport vaccinal plus le PCR. D'accord, ce qui est demandé, soit le passeport vaccinal, soit le PCR, plus une période de confinement. Je suis tout à fait d'accord. Ça, c'est l'explication. Les journaux, okay. Il y a des lacunes avec le communiqué. Il faut juste, بالنسبة لي أنا خصو غير يحاولوا يفينيوه شي شوية avec des termes اللي هما بساط. يعني le papier ما كاينش. أنا Donc si Anas نتوما هنا كتشوف راسكم que vous allez être face à la réalité le moment اللي غادي تبغيو تانجاجو في لو فواياج. تمام خصنا نشوفوا كيفاش الضحية. حنا تنتسناو كيفاش الضحية هما الناس اللي غيدخلوا في لو 15. OK. 15 16 17 18 et là je sais bien parce que انا تنعاود لك هاد l'histoire parce que النهار اللي حل المغرب مع الكوفيد حتى النهار عاود سد جيت شي 16 ولا 17 مره جو في دي زالي روتور عندي دي بروجي او ماروك يعني تندير لي زالي روتور بزاف شي 16 15 مره يعني شاك ويكاند ابو بري داكور وانا مادام دوزت هاد لي زالي روتور اللي هما بزاف وليت عندي واحد ليمونيتي كنقول فوالا ايكوتي راه كاين لو دوت سي بور سا انا ما يمكنش جو في با مافونتوري ونمشي للمغرب après le 15 juin parce que tout simplement je sais pas de quoi s'agit-il هذا النقطة الأولى يعني كان الفلو il faut juste rajouter de quelques mots بالنسبة لي أنا يقدروا يزيدوا passeport vaccinal confirmé d'accord ça veut dire confirmé تزيد واحد l'astérix دير لتحت بحال les contrats tu vois et في astérix voilà un passeport vaccinal confirmé ou c'est une deuxième dose qui était administrée via les vaccins parce qu'ils doivent citer quel vaccin parce qu'il y en a des multitudes de vaccins exactement il y a une petite prolifération quand même. Bon, ça c'est un autre sujet. Donc on parle de la clarté. Donc il n'y a pas de clarté. بالنسبة ليا الفولي الأول ديال هذا الكومونيكي زعما لي ايشوز اللي كاين في هذا الكومونيكي الأول هو أن هذا الكومونيكي إلي با كلير مع لو ديوانيي ولا البوليس فرونتيير اللي تيطبع لك ما تيأولش هذاك تيجيب لو كومونيكي اللي عطاه لي سون شيف لو جور ميم تيطبقوا عليك سالينا ما غاديش يتشاورش معاك سي سور ما تيتشاورش معاك يقول لك خويا شنو سمعتي ولا شنو فراسك ولا شنو عارف voilà c'est le système c'est comme ça comment ça marche vous devez subir vous devez appliquer voilà j'ai à exécuter voilà une liste d'ordre donc on va être confronté la compréhension de الجالية il va être confronté à la compréhension des chefs ديال les brigades في chaque aéroport عارف يقولوا راه جاونا بزاف الناس ما فاهمينش donc il faut et retravailler le communiqué. Il faut généraliser l'information plus ou moins. Voilà, d'accord. Donc, le point بالنسبة لي, c'est le point embêtant الأول ديال الكومونيكي. أنا ça me dérange pas يسدوا لي حل المغرب غير لك تحل دي un communiqué يعني digne d'un communiqué officiel, c'est tout. Donc tout ce que vous demandez c'est la clarté généralement. Non, il y a d'autres points. Le premier point, la clarté de l'information. Okay. La clarté de l'information. Voilà. Donc l'information, le deuxième point, l'information n'est pas claire et même les sources d'information ne sont pas si disponibles pour le voilà, ils sont limités. Voilà, en fait, ils sont très limités. Voilà. Okay. L'autre volet, c'est la technicité. C'est un point noir. C'est la technicité de ces gens qui sont les décideurs, on va dire. Les décideurs, pour moi, c'est la commission scientifique ou le comité scientifique, d'accord? C'est le décideur aujourd'hui. Okay.
d'accord. Ça c'est sûr. Deux, le point de vue technique. أول حاجة Mhm. أن المغرب تيجي في fin mars تيقول لك les frontières seront fermées. Ok, j'ai compris. علاش bon, c'est logique parce que normalement il y en a des gens, la plupart des gens ici en France ou l'Europe تيجيو لفرنسا المغرب باش يدوزوا رمضان. T'es عارفين, d'accord. C'est normal, même s'il n'y avait pas une vague, il n'y avait pas vraiment une vague de l'épidémie. C'était juste light, C'est on va juste dire, d'accord? pour l'éviter en fait. Voilà, C'est pour pour l'éviter, c'est en l'éviter. prévention. Le Voilà, Maghreb, ce sont des il est préventions. très bien en prévention. Ouais, Voilà, il est exactement. très bien en prévention. Enfin, les chapeaux en prévention, mais qu'est-ce mieux? D'après mon point de vue, le Maroc, yani, logistiquement, il n'était pas prêt pour le 12. Ça veut dire, il faut savoir, les touristes qui viennent au Maghreb, une organisation colossale. تعمر les aéroports les policiers, تعمر les douaniers, تعمر الناس اللي يتشيكاو لك البي سي ار etc. Donc il faut واحد les moyens logistiques زعما considérables باش انك تحل. C'est normal. Sauf que je pense, d'après ce que j'ai senti, هاد décalage de 3 jours, c'était un décalage technique simplement parce que ils étaient pas prêts ou là ils doutent de leur préparation. Normalement, c'est une information. Là, vous parlez de votre opinion personnelle. C'est ça? Personnel. Voilà, c'est personnel. Ok, je vous comprends. دابا غندوز هذا البوان الثالث. دونك انا البوان الثاني تكنيكمون عند الاول اللي هو l'organisation. Pourquoi ils ont décalé même le 12 le 13? C'est une question vaste. Ana, je me demande pourquoi. Ana, d'après mon point de vue, c'est question d'organisation. Ils n'étaient pas prêts ou ils doutent de l'ouverture. اسمح لي سيدي انس سي جو انتررومب مي فريمون لو طون ديال ليميسيون ما كيسمح ليناش نزيدو ناخذوا اكثر ديال لي انفورماسيون مي j'aimerais bien que vous vous dirigiez directement vers votre troisième volet dont vous avez parlé. Donc le premier volet c'était la clarté de l'information, le deuxième volet c'était la technicité et l'organisation des plans et votre troisième plan c'était troisième point هذا هو البوان اللي غندوي عليه شويه financier et شويه العاطفي. Aujourd'hui, si on veut voyager avec une petite famille qui est la mienne, يعني انا on est un couple avec un enfant, الا بغيت نمشي للمغرب باش ندوز الصيف ديالي je dois نحط minimum واحد 18000 درهم كو فول اللي خصني نخلص, d'accord. Alors que traditionnellement انا شنو كنت كندير, كنهز طوموبيلتي تمشي للخزيرات ولا تمشي لمالاغا ولا تمشي لبرشلونه تنشد الباغفو ولا تنشد الباطو باش نجي. Aujourd'hui, comme par hasard, bon, je sais que ce n'est plus possible parce que tout simplement, il y a une crise diplomatique mais le Maghreb ou l'Espagne parce que on est en France avec le Covid, الناس راه ما لاباش عليه, راه نعاودها نقولها للناس. الناس اللي دابا حنا نمشي ندخلوا يشوفونا فاكانسي ايتترا, راه ماشي كان فلوس عندنا الفلوس بزاف, راه حنا عندنا دي سالير محترمين وبس نقطه. وني با دي ريش. الناس اللي ريش ما تيدوش الفاكونس في المغرب, فهموها. هذا سي ميساج الناس اللي تيسحب لهم حنايا راه عندنا الفلوس بزاف. حنا الناس اللي تيجيو يدوز لي فاكونس ديالو في المغرب راه عنده سالير محترم. كون ما كانش عنده محترم لا باس عليه, راه غيمشي يدوزو في المالديف. سا سي سيور. هذا البوان الاول. لو بوان الثاني, انت اللي كتقول لي انا جو سوي اون بيتيت فامي, يعني ان كوبل افيك ان انفون اللي طول في عمره, الا مشيت انايا للمغرب 18000 درهم داكور, والصيف انا باش غنكونسومي اش غنكونسومي مينيموم واحد 20000 درهم 20000 درهم تقريبا. سي اون استيماسيون, جو سي با مي سي اون استيماسيون. يعني انت كمغرب ندوي دابا على لو بلان ايكونوميك كمغرب, tu fais perdre ton économie 18000 dirhams parce que انا ما غنمشيش مع l'Aram, غنمشي مع autre compagnie c'est moins cher, d'accord, premièrement. Donc le Maroc économiquement il va me perdre, et il va me perdre comme client, il va perdre 18000 dirhams de pouvoir d'achat, donc l'économie ما يدخلهاش الفلوس. alors que كون مشيت على l'Espagne, مشيت على الخزيرات, je vais payer 300 euros ou j'aurai en plus les 15000 dirhams. Les 15000 dirhams فين غنخسرهم في المغرب plus les 2000 dirhams اللي كانت غنكونسوم. donc la consommation غادي تزاد, donc économiquement العجله ديال l'économie في المغرب غتزاد. هذا sur le plan économique.
Le bateau, les deux paquebots qui sont aujourd'hui, c'est Sète et Genoa. Donc, Genova. Les deux, ouais, les deux. انا اللي بغيت نجيب طوموبيلتي حتى انا اللي مشيت للمغرب خصني نكري طوموبيل اون ان فامي ما بقاش نمشي في الطوبيسات Ça, c'est sûr. خصني نجيب طوموبيلتي دونك انا باش نمشي من سات اللي هي قريبه ليا جو دوا بايي 3700 اورو سا فو دير واحد 40000 درهم يعني 4 المليون بحال غنكون غادي الحج وما دايرش 4 المليون دونك انا غنمشي ب 4 المليون 40000 درهم غنخلص غير في لا لوجيستيك و جو في بيردre 5 plus 5 10 jours غير في الترافيرسي entre le stationnement, le parking, l'attente de traverser, etc. 48 heures de traverser, 72 heures d'abord là, 72 heures, je vais faire un autre PCR. Donc je vais perdre 40 000 dirhams ou me retirer la poche de l'État au Maghreb. Les poches de France parce que GNV c'est une société italienne, mais bon, عندهم فلوس ما غتخرجش للمغرب. Donc le pouvoir d'achat المغرب ما غياكلش من TVA, ما غياكلش من les taxes, ما غياكلش بزاف الحوايج. Ce qui veut dire que le Maghreb économiquement est perdant le scénario اللي تندويو عليه دابا. À 100% il est perdant. Voilà. Donc les douilles على le plan sanitaire. Bon, on est perdant parce que انا الا كان billet 18000 honnêtement je vais pas venir. ماشي حيت ما عنديش فلوس. Non. حيت je vais tout simplement boycotter ça parce que ما عمرني في حياتي قطعت billet بمليون ونص. ما عمري تخيلت لي راسي نمشي الامارات حسن نمشي للميريكان حسن سي موان شير نمشي للميريكان سي موان شير لي بيي دابا حاليا نمشي للميريكان حسن داكور اون بليس دو سا كنشوفوا ان دابا حاليا الناس ils sont en train de boycotter جي ان في باسكو سي ترو شير 4 مليون ياك لاباس مان فين غنمشيو اون بليس دو سا هو ان parlons sanitairement ندويو على الكوفيد انت اللي سديتي لي بور دونك الطيارات خصك تسدو مع اسبانيا هذا هو الكونفلي بوليتيك انت ما بغيتيش اصلا بنادم يجيك من اسبانيا دونك خصك تسد لي بور وتسد لي الطيارات صافي الا حبست البور صافي البانديمي غادي تحبس عندك نو سيرت tu vas diminuer le flux de passage mais on n'arrive plus à connaître vraiment la vraie cause. Et c'est le conflit entre Madrid et Rabat ou est-ce vraiment la propagation du virus? Je suis d'accord. Vous voyez ce que je veux dire? Donc ce n'est pas encore clair en fait. Voilà. أنا نقول لك وغندوي لك بلا عاطفة غندوي لك كالكولاتريس. أنا تنشوف أن المغرب ولا الغوفرنمون فشل il a échoué ماشي politiquement ولكن sur le plan diplomatique il a échoué avec l'Espagne. Ça a échoué. C'est pas question de الصحراء ولا ماشي صحراء بالعاطفة صحراء مغربية ولكن تندوي أنا بحساب كالكولاتريس. هذا البويكوت اللي داير المغرب على الإسبان المغرب هاد الأتعاب دابا كنشوف الجرائد تتكبد إسبانيا مليار وما عرفتش شحال ديال الأورو دابا إسبانيا تكبدات هاد الخسائر غادي تعيط لبروكسل الو ماما أوروب راه عندي ديفيسيت عاونوني شنو غدير l'Union européenne PCE le Banque centrale européen il va faire plonger à billets donc il va produire de l'argent sans valeur غيخرجوا الفلوس شحال داروا في لا كريز كورونا غيخرجوا بزاف الفلوس وغادي يسبونسيوني لاسبان سي سا صحابك دابا الاسبان غادي تكبد خسائر ماليه كبيره والمغرب ما غيتكبدش j'ai fait le calcul hier والله ما نكذب عليك j'ai pris vraiment la peine de faire les calculs les شحال من باشاج etc شوف المغرب شحال غيخسر انا j'ai fait juste un calcul simple لقيت ان on TVA on taxe المغرب غادي يخسر 80 millions d'euros en TVA juste en TVA خلي العجله الايكونومي دونك انا دخلت فلوس يعني انا غنخلص الريستو هذاك يقدر يركوتي الناس ياكلوا هذاك الناس اللي غياكلوا غيخلصوا التيفي وهي غاده دونك سي لو سيركل دو ليكونومي دونك غير اون تي في خسر 80 مليون دورو خلي خسائر ديال لي تاكس دو باساج ايتترا وانا تنقول دابا غير تنقول يعني الجرائد اللي تيخرجوا كباتات ولا اسبريسو انا تنحترم اسبريسو وتنحترم حتى الكونتوني اللي تديروا نتوما مي باغ كونت يخرج لك بلاغ تيقول لك لا تتكبد اسبانيا هي تكبدات اوكي اوني داكور ولكن تو سامبلومون لاسبان غادي تبكي على لونيون اوروبيان غادي يخرجوا لها داكشي اللي ولا اكثر من داكشي اللي تكبدات حيت لوروب سي لوروب
غوله لوروب سي الغوله راه فلوس يديروا بلون شابيي ماشي غادي يصنعوا داك الفلوس نو غادي يطبعوهم ماشي غيصنعوا سا فو دير ils vont pas créer la valeur de l'argent ils vont juste créer de l'argent غادي يطبعوا الفلوس طق دي شيفر ils vont créer des chiffres par ici par là غادي تبكي عليهم لاسبان غادي يعطيهم فلوس وديما تيوقع هاد ليستوار بحال اللي وقعت في اليونان غتوقع في الاسبان غتوقع في البرتغال وهي غاده والحياه غتستمر وديبلوماتيكمون بارلون المغرب هو اللي خاسر باسكو المغرب الا ما دخلولاتوش ديك 80 مليون دورو منين غيدخلها راه هو بوحدو ما كاينش لا اتحاد افريقي لا اتحاد عربي لا ولا بوحدو دونك لي جون لي ديسيدور يبونسيو شويه ايكونوميكمون يكونبونسيو شويه العاطفه الجاليه راه خصكم تعرفوا عن الجاليه راه ماشي انا ان كوبل اللي فيه جوج الناس ولا ثلاثه الناس اللي غادي يجيو يفو بونسي الناس اللي عندهم 6 7 الاولاد اللي تيجيو ما عندوش مساكن تيجيو يدوزوا العطله في المغرب تعرفوا لا بلاج المغرب هادشي خصهم يفكروا ويخليو التوريزم يتحرك حيت لا درتي الطيارات راه ما غيكملش مليون غتدخلها مليون الوغ كنت تحلك الباطو تدخل 6 7 المليون شريت جو مو بوز كومبيسي دونك الراي ديالك سيدي انس يحترم جدا وبحكم انك عايشتي ومازال كتعايش يعني الاوضاع بالجانب السلبي والجانب الايجابي ديالها فكنظن ان الطريقه ديالك في تقييم الوضع تحترم وكنتمنوا ان الرساله ديالك توصل من خلال الماسانك راديو كنشكرك بزاف على المشاركه ديالك معنا وكنتمنوا ان شاء الله تكون معنا في لقاء مقبل. الله يبارك فيك شكرا ميرسي بوكو الناس مساكم سعيد مع السلامه مع تري بون جورني دونك هذا كان رأي ديال واحد من الجالية المغربية المقيمة بفرنسا. كنظن أن المعلومات اللي عطانا كانت هي في الأصل معلومات شخصية ومبنية على إحصائيات شخصية فكنتمناو أن الرسالة ديالو توصل وكنتمناو أن الوضع يتسوى في أقرب فرصة ممكنة. كنشكركم على المتابعة إلى حلقة مقبلة إن شاء الله. مستمعي الماسنك راديو سلام عليكم. الوضع اللي وصلنا الممول الموضوع ديال اليوم هو واحد الموضوع شويه حساس، هو موضوع اللي دار واحد الضجه كبيره